مان چوانء ٿي ته هٿ کول، نه ته ان ڏوڏن جا ڏنڊا هڻنديسانء. خبردار مائي، مون سان مشڪري نه ڪر. ماڻهو ڇا چوندا ته ڏتل مشڪرو زال جي هٿان پادر ٿو کائي. عقل ڪر. مان توکان ٿي پڇان ته 12 لک ڪٿي آهن؟ ڪهڙا 12 لک؟ ڪنهن جا 12 لک؟ ڪٿي آهن 12 لک؟ تو وٽ آهن ته ڀلا ڏي مون کي. هم، تون ائين ڪونه مڙندين ها؟ لاڙي گهوڙاڙي، سچ ۾ ٿي هڻين ڇا؟ تو ان ڪراڙي کوليء تي 80 هزار روپيا خرچ ڪيا ها ۽ مليئي ڇا؟ آئونٺو به نه. لاڙي گهوڙاڙي، موچڙ جي پرواهه ناهي، پيسو کپي. هو. جيل به ڪمائي، خوار به ٿي وئين، پوء به ان ڪراڙي کوليء مان پيسا نه ڪڍي سگهين. چري ائين نه ڪر، اسان ٻاهر ڏاڍا مڙس ماڻهو سڏائيندا آهيون. ڏسي ورتو نه بيعزتي خراب ٿي پوندي. سڀ گهر ۾ موچڙا کائي ايندا آهن. زالن جا ڳجها موچڙا هر ڪوئي کائيندو آهي ۽ ٻاهر وري مڙس ماڻهو سڏائيندو آهي. هي دفعو معاف ڪر، هي دفعو معاف ڪر. هاڻي ڏسجان ته مان انهي سيٺياڻي مان ڪيئن ٿو پئسا ڪڍان. هاڻي هڪ مهيني جي اندر سيٺياڻي مان اهي پئسا به ڪڍڻا اٿئي ۽ ڏنڊ ۾ 2 لک ٻيا به ڪڍڻا اٿئي. ان شرط تي مان توکي ڇڏيان ٿي. تون رڳو مون کي ڇڏ، تنهنجو هر شرط مون کي قبول آ، قبول آ، قبول آ. هاڻي هل هل، وڃي سوچ ته ان سيٺياڻي ڪراڙي جهرڙ کوڳ مان 12 لک ڪيئن ڪڍڻا آهن. سوچ سوچ نڀاڳا سوچ. مون سوچي ڇڏيو آ. ٻڌاء ٻڌاء ڇا سوچيو اٿئي؟ روسي اسان به ناهيون. او نڀاڳا نڀاڳا، اهو ته تنهنجو تڪيه ڪلام آهي. هيڏي اچ هيڏي آ، مان ٿي توکي ٻڌايان ته تون ڇا سوچيو آهي. هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ. نه تون ماريندينء. نه نه مان ته توسان پيار ٿي ڪيان، پيار پيار پيار. نه نه اهڙو پيار ڪئي ته اسان جا وضو ئي ٽٽي ويندا. اهڙو پيار پاڻ کي هضم ئي ڪونه ٿيندو آ. سياڻن سچ چيو آهي، هڪڙو ڍرو جهلي وياجي، ٻيو وري مينهن. سيٺياڻي ته وتي ٿي ڀتين کي ٿونا هڻندي. ڇو ڇو؟ ان سيٺياڻي سڃي وري ڪٿان ٺهوڪيو؟ ان کي ته سدائين روهه رلا مٿي کلا هوندا آهن، رک شرط. 12 لک جو ولو وياجي جا نڪتا اٿس. گهڻا؟ 12 لک! سو به روڪ پئسا! مئا، ٻڌو اٿئي ته ورجائي ڇو ٿو پڇين؟ پڪ ٿو ڪيان، اسان ته زندگي ۾ ڪڏهن به روڪ 12 لک ڏٺا ئي ناهن. پئسو ايندو ته وتندي مائي ماڻهن سان وڙهندي، پوء به مائي پنڻ ڇڏي ئي نٿي. کنڊ جي ڪوپ جي لاء به سڄو ڳوٺ ٿي پني. پئي پني اسان جو ڇا وڃي، ڪهڙو اسان کان ٿي پني. آئي هئي پاوليء وٽ، صبح سان ننڊ مان اٿي، کڻي ڪوپ، نڪري ٿي پنڻ جي لاء. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.